Assalamu alaikum Ardu ma Parvizay New York ama kasa hoş olmadı. Amiruz Alamoy Camşide gel başım primo efir de holi mekniyem. Hatta göğe barudaroya gab mezanem. Ana Oğuz az. Zor olmadı sen. Ozum zoray. Hop mekşum komentariyo tonayo. Ya bor kan top tüm kamerama. Toyun ki. Ama kesozay. Kanka bir bol otara kliyem. Ay. Yak dık dakika. Efir sahranid meşe. Kase vakt kor. Da kor boşen agar. Ba maksat sahranid meşe. Tam şok ne ba. Kalan bolu da ya. Dur tarak şimdi. Yok bismillah. Komentari amek şey mu? Sar mekniyem. Turn off comments. Raftem, yak bordigam maton salam aleikum. Hoş olmadın. Ana. Amiruz va savul cevabı mu? Tosiga hele hele şi jam şi dami çizoy. Boyad mu gab zani. Man ki gab nazanım. Ba firan khir raftan megira. Mo şoyad bada intervyu çan advokat bu mu da çap şava. Ki hay. Ba yo korkadak şuna korkardan. Baroy mu şoy tay devol. Baroy mu şoy pushti devol. Çize ki man gab mezanım. Hamçun konsultasyaya advokati nagirin. Baro ki ma advokat nist. Çize ki ma şuma da megum. Hayuti çizo e. Va didagi çizo ma gabza distam. Xoyen bu var kinen, na xoyen ne. Raftem. Bismillah. Hami ruzo yagon munkin 6 mu, 7 mu, şi ziyotar 7 mu. Granitso yak şodan, Meksika kati. Xeyle bisor barudare toci gomadan. Munkin 1000, munkin 2000. Lekin da 1000 ne. Як хислати безеб дорем ка базе омон ки ами 10 каси тоҷики омадаги чени 100 200 300 одам овоза мекунанд дарвоза мекунанд воима мекунанд лекин у катоҷик омадаги нест а омадаги Нью-Йорк фаҳмидестам барои ки телеграм каналам кушодем ҷои корам гуфтем хонаам гуфтем ҳамаша гуфтем афсус ягон кас занг задагиш хай кор ёфтан алҳамдулиллаҳ лекин بسیاریو نه زنگ زدن نه هیچ مثلا یک کمنتای افتگی مونه توجیکو نرفتن خونه بهترین تریتوریش زور هم زور یک کس زنگم نزد دو کس رفتن دیدن و دیگم خی نرفتن این صبح من خلاصا دا اومدم که ممکن پنجو کسی پنجو فویزی پدپیشکوی که یا مکسیکا بودگی و همه شون تینجن سوزن یکون کامبودی ندارن در تو کورم در تلگرام موندیم زنگ نزدن زنگ زدن کور افتگیش رفتن کورشون یافتن لیکن Bari bir hast. Zang nazadagi odam hast. Meryem. Khatogi kaloni bachoy tojik. Yak se bor cho bor raftem. Aysobi nadonistan. Aysobi ay kafo yak ovoza shidan. Ay kafo yak. Yak odam eki rangi khidish katish gizashta ge. Yak gab mega. O hamami drrrr mebini daida meran. Drrrr mebini su daida meran. Naraven uchi. Fahmen ami google hast. Yo peşima biyoyen. هر روز الحمدلله در پیش داری خونم پنج کس ده کس جمع میشن سوال جواب میکنیم جوابشون میتیم خدا به شکر یک دو تا اینوستر یافتیم همین روز ما گپ میزنیم کتشون شاید یگانسون قرض تیان ما افیس میکشون بعد به حضور بیاین از ساعت 8 تا ساعت 5 در پیش ماشینین سویتاتون ده جواب گیرین اما شده جواب گیرین شوالا که انا سوشل رفتیم سوشل گفتگی چیه اینه نه یکم شما گرانیتس گذشتگی برادرای توجیک شما بسیاریاتون میگن شما نیلگال نیست شما نیلگال نیستین شما ادمایی که استاتوس ندارین این یک او روز یک پنج بار قریب سوشل سیکیوریتی افیسش رفتم همونجا بچه توجیک ایش می بیا خیلی سلام علیک میکنه وای میگم چی با اومدی سوشل گیری میگم برای چی در کار سوشل نمیدونم میگم چی با اومدی و نم بچه اومدم گفتم برای گیر خی اومدم گرفتم دا این امریکا خیلی دولت نیست که خی اومدم گرفتم هر یک خی تون دا با جوابش است مالیش مم وام بیا ویدیو کرده گفتم که سوشل وقتی میگیرن اینه نن تنها وای جزات نمیتش مودا کار کردن بیگزور شما دورداش میکشن دستفکا او خود بیگزور اوبر میکشن بیگزور دیگر چیزو میکشن حق دارن شرکت های سیم شرکت ها اینو شرکت های دولتی نیستن اینو میرن همشا میکنن و جزات میتن میبرن کار میکنن لیکن هر یک شرکت همین او خود کشونی و دیگر هر هفته اینا یا این هر ماهی سمتر چی خیل زپروس روی میکنن ابنولیت میکنن بازدان نیخن
وقتی правото на пробиватник на сроки правото на и чизо ҳамаша ино ҳама вақт як чорум компания доранд омуш чекер ам чекер кати ино проверят мекунанд ҳамаша ана ку дар баъзе штато агар як та дордашто на маҳкам кунанд лифтто на маҳкам меша уберто на маҳкам меша масалан чикаго чикаго да агар дордашт маҳкам шид донки лифт та маҳкам меша уберт маҳкам шид донки убер ҳамаш маҳкам баро ки нома связанд як та чи меган як круг даан Нью-Йорк хай айсобе ки иммигранто бисёр мебиён, инҷа камтар мумкин дертар гира, лекин пожизни на маҳкам мекунанд авқот кашониётона, дордаштона. Ин як. Дуюмуш минуси сошиал дар чие ки? Дуюмуш шумо вақте ки анкетатона пур мекунед барои 589 барои разрешение на работу гирифтан, процесс вақт мегира. Ай чи ҳисоб? Айсобе ки шумо сошиалотона давай программа мезанед, давай аппликатсия мезанед, да 589-тон менависен ки сошиал дорум. این باید مورد میشه که پراکرور پراورکم به سر میکنن پراکرور پراورکم میکنن اینجا پراورکو یک روزه دو روزه نیست که پولاتی کورتال شوه نه پراورکو یک ما دو ما سه ما وقت میگیره او تو خود هیل اومد یک سال شید نشده می امریکا دایی داوداو میکنی ایسوسو داودان دورداشتا پجیز نی نمخکم میکنن هوی نمیکنن شم هزار مکتوب نویز گیریاک و نولاک نو اما چی نمیکشن اوبرتا میکشن ام بمادگی ها 80% برادرای ما دورداشت دیگر میکنن تنها راهی برای سوشل گرفتن شما برای بانک کریدیتنی هیستوریا کردن میا کریدیتنی کارت میکشین سوشل تون میزنین بام پول تون درون واردات میکنی خریدات تون через کارت تون میکنی که تو اینکه کریدیتنی هیستوریا تون بالانس شوه بعد از سودا گذاشتن تون تو اینکه شما در کریدیتنی هیستوریا زور کتیم یک ماشینی نقص یا خونه نقص فرزندات تون باشه یک جای دیگه یک خونه بهترین برای اویلتون و برای مکتب و دیگر چیزا لازمه چیزای وای کریدیتنی هیستوریا در امریکا نمیرادی نه پاس کشید دونکی هیچ چی نمیتونی کنن یک اونجا میری خانگیری نمیتشه بو میری یک از دیگر تختخ میکنی درشن میگه التیموز من در پروچیتل برو ما خانگیرو میوین که پروچیتل برو ما موشینگیرو همچیز شما در کار رای در کار نیست همین خیلی هم همینجا پر رای اکانتوشون آرنده میدادگی در نیویورک میگیرین 80 ساعت دور هفتش در کار میکنین محکم شید محکم شید لیکن خوزی همون آدمایی که داشت افیسال ندارن خطاگی میکنن نمیتونن دویم خطاگی اساسی کالونی بچوی مو همی دستفکه وقتی دستفکه میبراین شما نه انگلیسی میدونین نه روسی بازور گب میزنین بازیوت شما یا بار کتی اگون آدمی توجی که خود مبراین کار کنین یک هفته کتیش به پول برای که وای شما در راهی کار کنین یوتیا اوقات اگه جون برده موندن چکو کدن همه شما در یوتیا شما میگیرین سبحان الله میگیرین اوقات میبرین мерин адреса намеёбен уҷа бисёр як даставка да менависа инструкцияи даставкаи авқота шумо намефаҳмед вай чи ай вай агани гуфтагие ки хонам бурор мон ту мебари хонаша намеёб ё ин ки вай мега дари пеш маҳкаме дари қафо кати биё вай одам ба умеди авқота гишна одами гишна одами злой меша одами бақал меша ки авқотша камакак дер кини дами ресторан мешини авқот хиридас официант як даҳ минут дер кина мехирен официант اکوی هم خونه جا شیطگی کور کسی هم خود شدن در خود شنوی بریم میک کشست رزو کامنتاری همی نویسیم این نمو کامنتاری همی نویسن بازش وقت شد دیلت نکدن برای وای چی های نویستن او خود منه آورد ایسوس هم بید یک نولا میکنه کلین نو میرد اینه میگیره با اکانتونه مخکم میکنه میگرده با هم دا یک هفته تونه دریغ ندارین یک برادر توجی که دیگه موشین رو داشین اینو یاد گیرین این دویومش سیوم مسئله داکومنتاسیون یکون خیلی اینفارماسیون ندارین یگون کس یگون خیلی اینفارماسیون نداره اینفارماسیون کی داره اینفارماسیون مو دمه ده کی پول متیان امنو اینفارماسیون شنو میفروشه سبحان الله پشما میبیوین پشما میبیوین اینفارماسیون به پول میگم تو نه کو میگم نه راو میگم بو بعد دو روز میبیو میگه اکمو راج رفتین کی یک از خیلی گفت میگم گوش کو دادر عزیز برام یک از کت کورتا بود خما وقتم هست وقت ما صرف کردم من 10 منوت کاشکی صرف کنم وقت من شما ده یک ساعت دو ساعت وقت من میتونم من اگه اونجا کار نکردستم اینی حال هم داوده وی فوند کشدن و مسجد کشویی کتی اورا شدیستیم خداوند ایلویم کارو پیش میره ولیکن شما پیش من که اومدین سوال که دادین من ایمینوی نمیگم نکی با فکرم شاید شما تماشو کردستین میبین میگم نراو نراو دودار نراو با پیش من میبین میگم بگر همه ادوکاتو اگر با پیش من بیو سوالو تا باشه بعد تا با جواب میتونم میبینی دو روز پس میبیو اکم و پیش یک ادوکات رفتیم اینا 2500 مونه گرفت سبحان الله ای خیلی کو نمیشه برای همین اگر پیش من که اومدین باید شما باور کنین اگر باور نکنین من ده
چی میبین؟ من وقتی ما میگیرن شاید ما یک وقتی شما یا گون برادر دیگه دا فایدام رسا و برادر دا گون خیلی فایداش رسا هم قچیز دو سه دکومنت چم میشید قبض دستم بسیار قبض نزنین تماشا میکنین افیر سخرانید میکنم وقتتون بشه روین کار کنین خوب باشین خوب روین پگا با تماشا میکنین به حضور میبین نشو دکومنت میبین سرازو رازشین عربوتو سوشل دا پدواد میکنین ایسو بی ای 94 تون میگم برادر هم رازشین عربوتو ایتو اوزی پدواد میکنین یکمش 410 دلار میتی یک با حقی بار ادامی پر میکدگی هم ایتی سر دست دار اگه با انصاف باشه ممکن به پول هم کنه اگه به انصاف باشه خیلی به انصاف ها 500 دلار 600 700 و 1000 دلار رو میگیرم که وای کار نیست پر میکنین رازشین عربوتون روی میکنین او رو خوید شاید همون ادوکات گویم پر کد روی کد خطو کد روی کد نکد این چیز هیچ کنه برای که وای میلیون کلین داره یا ماه پس یا دو ماه هفته پس یا که سه هفته پس روی میکنه حجاتتون میره یک ماه میگذره رسمترینش دو ماه سه ماه ای بعضی بچه ها تیز میره ای بعضی بچه ها دیر وای رسین عربتون وقتی میبیا یک ساله میبیا ای روزی پدوات کردگی تون صبح کنین روز یک دو داره کردیم که پاریز گروه رسین عربتون اومد سه ماه های 410 دلار سه ماه داد دادای بابای 410 دلار شما هم رسخوت کردیم تقریبا 500 دلار رسخوت کردیم برای سه ماه نیستوی تا این یک دویموش برای پرادلین با وقت میگیره برای پرادلیت کردن بو باید 410 دلار تیم چی با میکنین یک یک برای 589 تونه سپورین بعد ای قفوی بعد از که 589 تون قبول کشید بعد جه فرمولی رسین عربوت تونه روی کنین یک کموش که هم سوال جواب کم میشن سوشل وقتی میگیرین نور رسین عربوت میگیرین وقتی پر کردن 589 بخشش اونجا در شما میپرسم اونجا سوال بحث اونجا در کی سوشل تونا نویسین گریفت اگه باشی رسشین عربوت تا پدوات کردین یا نکردین این چیزو می نویسین این دپالنی تینی سوال پیدا میکنه پراکرور دا سوال میشه این بچه سوشل گریف رسشین عربوت تا برای چی گریف چی کمکنه در جو کور کردیسته ما اومده اگه ما یا نکتو هم گویم میشه نه راز نه در حجاتو مون هست نه هیچی مون وای باید ما پراورکا کنه اینا خیلی ریش مونده اگه بچه ها میبیان گوشوشون شکستگی موشون پریچوسکا و اینا حضور یا خیلی فکر ای سرشون می بیان ای تاجیکستان اومد چریز تورس اومد چریز نیکاراگو و ایسوس اومد و باید تیا پراورکا کنن که تی چکو کدیستی در کجا کور کدیستی پولت کجا رفتیستی همین چیزا همش پراورکا در امریکا ممکن سه ماه چهار ماه پنج ماه وقت میگیرن برای همین کم تری دیگه بیاین همینجا پیش ما مایش مو یگون وقت پولان طلب نکردم می بیان کتیم گب میزنن گب میزنن سودا میکنن بعد میبینی که میرن دکی بجو 3000 4000 میتن توبه کنم اوشتون شوا دوشتا بوشیم به پولی به درد میون برین امو ادوکاتو دا پور کنی لیکن امو 3000 اگر یک ماشین خری و بروی کور کنی و تو یک سال وقت داری برای سپاریدن حجاتات بروی کور کنی خونه دروی کنی قرض دارو داتی تو میدونیم که چیز مکسیکا اومده گی 5000 6000 کتی اومده گی نیست 10 و 15000 دلار رسخوت کرده اومده گی دونم که هر یک تا دای کسای خودت ای بیجت خودت داده گی برشی نه قرض گرفته گی رفته گی اومده گی جا خودت بکر گشتی خدوان یوردان تونتیو دلشی چورم وپروس در برای اووزو میشینن یک دوره دا 5-6 تا شهر بچوی توجیک جنتلمنو اووزا میکنن اووزوی دروغ فکت نیست دلیل نیست فکر شنا میکنن که رنگ همین موجیر در نیویورک 15-20 سیکاز او خودکشانی میکنه 15 سیکاز دیگه به حجت کور میکنه در یک شرکت میخیزن در یک دوره میشینن ای فلانی ها قبیدن دپورت کردن ای فلانی ها بردین تورما کردن ای فلانی خیشتن نکنین فکت نباشه گب نزنن با وقتی زنگ میزنن ایما میپرسن تو میدونی که بعد ای اووزای کردگی تو چند آدم حقشا میخری چند آدم کار میکنه در دلش فکر شده که فلانی هم گفت نمیگه که راست های دروغ های ما هم میشنختگی آدم کم های میشنن در یک دوره ای بچه مردک آدم باید ای مایمون این همه قیق شرک باشه اووزه هم میبرورین رنگ زنکو میشنین در یک دوره جا منی قیق بیاین گفت میزنین هم قیقا گفت بسیار های گفزن نیست وقت شما هم نگیریم همه کسا با یک بردیگه سلام علیکم ای امریکا حرکت کرده استیم فوند مونم الحمدلله که یافتیم فوند انشالله روزای نزدیک شده میشن برای مسجد نه تنها برای مسجد فوند میشه اوبشی
یکم گلاونی نپراولینش مسجد میشه دیگه نپراولینیش برای دستگیری موجرو دستگیری مقصد ادامه که در امریکا بعد مسجد با چیز نازه که اگر ما یکون خونه یو بیم از کفته استیم خدا باشکر سه ایتاجه یک چور ایتاجه که ساختمون کشید سه ایم چورو میتاجه چکو میکنیم با این بچه هایی که خونه او در نیفتگین اونجا میرن جمعش شو دو کنیم در حقی همه ما اما کسا بود باشه من پرویز از نیویورک